کیچ ءِ دمگ تمپ ءَ ورنا مزنیں کساسے ءَ نشہ ءِ آماچ اَنت۔ دمگ ءِ مہلوک ءَ نشہ ءِ بہا کنوکانی ہلاف ءَ ترندیں گامگیج زورگ ءُ نشہیانی بحالی ءِ واستہ سینٹر جوڑ کنگ ءِ لوٹ کتگ۔ دلگوش کن ات رپورٹ ءَ۔ سرکار ءِ نیمگ ءَ انسداد منشیات مہم بندات کنگ بوتگ، بلے بلوچستان ءِ تحصیل تمپ ءُ مند منشیات ءِ بنجل جوڑ بوتگ اَنت۔ دمگ ءِ سول سوسائٹی ءِ گوشگ اَت کہ تمپ ءَ چو ٹماٹر ءُ پیماز ءِ وڑ ءَ ہرچ دمک ءُ دمکاں نشہ بہا بوگ ءَ اِنت۔ واکدار ءُ ذمہ دارانی گوش ءَ مورے ہم نہ وارت۔ گوستگیں روچ ءَ تمپ ءَ السی جرگہ ءَ چہ انسداد منشیات کمیٹی تمپ ءِ آرگنائزر خلیل تگرانی ءَ گوشتانک دات ءُ گوشت کہ ملک ءُ راج ءِ بانداتانی زند نشہ ءِ آس ءَ سچگ ءَ اِنت، نہ ملک ءِ سد نہ قوم ءِ دوستی است اِنت۔ آئی ءَ گوشت کہ منشیات گیش بوگ ءِ سبب ءَ دمگ ءَ دزی ءُ ڈنگی ہم گیش بوگ ءَ اِنت۔ اے بابت ءَ نشہ ءِ آماچیں مردماں گوں وش نیوز ءَ گوشت۔ غریبیں مزدوریں مردمے، جن چک والا مردمے، سے چار چک ءَ روچے 1000 کلدار ءِ کاراں ما کنیں، کس نزاں ما چے کنگا ایں۔ سجہیں نشہ ہمے روگ ءَ، مئے پورات نہ کن، مارا کارے دندہ ءَ، مئے ملک ءِ توکا نہ، ما غریبیں مردمیں، من اے چیز ءِ توکا پستگیں۔ اگاں یا مسلمانے در کیتیں مئے پورایتی ءَ بکن، تو مارا چو کار روزگارے بدان، تو مئے علاج ءَ بکن، اللہ آئی ءَ گیشتر ثواب داں۔ ما نشہ ءِ توکا رگڑگا ایں و گورنمنٹ مئے واسطہ چیزے نہ چیزے بکن، مئے نشہ ءِ علاج ءَ بزگیں ما دگہ کئے کاں گوشت گورنمنٹ مئے واسطہ بکن۔ یک و دو براتے ما بزگیں۔ اشیں کہ بربادیں مئے بلوچ قوم، است کہ ما گونڈیں بچکیں نوجوانیں، نشہ مارا اچو کتا گار کتا، مثلاً سک بے قرار کتا مارا۔ نوں ہمیشیں گورنمنٹ ءَ گوں دستبندی مئے گوما، مئے نشہ ءِ علاج ءَ بکن است کہ۔ مہلوک ءَ گوشت کہ منشیات ءِ ہلاپ ءَ روانک ءُ زہرشانی درشان کنگ ءِ ہواری ءَ کمیٹی ہم جوڑ بوتگ کہ نشہ ءِ سامان پان پراگ ءَ بگر تا ہیرون بند کنگ بہ بیت، بلے دمگ ءِ واکداراں ترندیں گامگیج انگت ءَ نہ زرتگ۔ مہلوک ءَ لوٹ کت کہ منشیات بند کنگ بہ بیت ءُ تمپ ءَ زوت ڈرگ سینٹرے بحال کنگ بہ بیت۔ حاجی مسلم یعقوب، وش نیوز، تمپ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔